تے سڄݨ، ہک پھیری ملا تاڑیاں، استاد رمضان بے وس صاحب۔ تاڑی دی آواز کھڑی رہوے تاڑی۔ واہ، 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 واہ۔ بہت اچھے مارکا۔ معلوم تھیوے کہ ہزاراں دا مجمع ہے۔ ہک پھیری ملا تاڑیاں، استاد رمضان بے وس صاحب۔ ہک پھیری ملا تاڑیاں، استاد رمضان بے وس صاحب۔ معزز سامعین کرام، انتہائی قابل احترام دوستو، بزرگو، بھائیو، سب توں پہلے میری طرفوں اور میری پوری ٹیم دی طرفوں تمام دوستاں کوں محبت بھریا سلام قبول تھیوے۔ بعد سلام دوستو، میں کوئی فنکار کائنی، پر میرا، میں مشکور ہاں جناب سلطان محمود شمسی صاحب اور عمر محمود علیانی صاحب دا، پوری علیانی برادری دا اور تساں دوستاں دا، تساں یاد کیتے۔ کوشش کریساں اپݨے دوستاں کوں خوش کر کے ونڄاں، توجہ کریسو۔ آکاش ایکو ساؤنڈ لیہ میرے نال سنگت کریندے۔ اڄ دے ننھے منے دولہا صاحب محمد عرفان علیانی صاحب، انتہائی قابل احترام شخصیت جناب سلطان محمود شمسی صاحب، میرے بھائی جان جناب عارف محمود علیانی، محمد اقبال پاشا صاحب، عمر محمود علیانی صاحب، میرے چھوٹے بھائی سوارا خان علیانی، ملازم حسین، مستری نیاز، فیاض حسین، طاری علیانی اور تساں سارے دوست۔ اور میرے بھائی جان سعید خان مشکوری صاحب۔ تھوڑی طبیعت وی ناساز ہے، نزلہ بخار، ایہو برداشت کریسو، کیونکہ دوستاں دی محبت ہے، تساں سارے دوستاں دی حاضر وی ضرور تھیوݨا۔ میݙا مالک سچ دیاں سوچاں دے، او میݙا مالک سچ دیاں سوچاں دے، ہر سوچ دیاں دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ ارمان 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 دے کم آوے، ارمان ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان، اوہا جیڑھی جان جہان دے کم آوے۔ مینہ وسدا رک ویسی، پتہ نہیں زندگی دا کیڑھے موڑ تے مک ویسی۔ اڄ شادی میݙے خان دی ہے، میں جھمراں پاوݨ آئی ودیاں۔ میں ویل وتا کے ہنج اپݨی ایکوں گھوٹ بݨاوݨ آئی ودیاں۔ کر قتل سبھے ارمان اپݨے، ایندی سیج سجاوݨ آئی ودیاں۔ میں ضامن ہم ایندے خوشیاں دی، اوہو قول نبھاوݨ آئی ودیاں۔ شکریہ۔ اور میرے چھوٹے بھائی غلام فرید بلوچ صاحب، صدیق بلوچ صاحب دے چھوٹے بھائی، او وی ساݙی محفل وچ موجود ہن۔ چند ݙوہڑے اسپیشل سلطان محمود شمسی صاحب، انہاں دا حکم وی ہے، اور تساں سارے دوستاں دی نذر کریساں، امید کریساں پسند آسن۔